السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ جیویں کہ تساں میکوں ڄاݨدے، میں محمد درویش تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لرائب ٹی وی۔ جلدی جلدی سبسکرائب کرو تے ولا کریندے مزیدار ویڈیو شروع۔ السلام علیکم، کیویں حال ہے؟ مٹی ݙیہدے ودن، آندے پئن۔ کیوں نہ چاہندا؟ کیا ہے اصغر؟ کیا مسئلہ ہے؟ ݙساؤ ذرا مسئلہ ہے۔ چاہ تو کوئی مسئلہ کونی۔ اچھا۔ اب وہ کیا آہدے پئے وے؟ ہیں؟ ساجی کیا حال ہے؟ وعلیکم السلام۔ سݨاؤ، کیا مسئلہ ہے؟ مسئلہ اے ہے جیویں مریم دی شئی ہے، سارے سائیکل ہی پنچر تھی ڳئے۔ اچھا، تو سائیکل ہی پنچر تھیندے کھڑن۔ کوئی ٻیٹ دے علاقے دی کوئی خوبی ہووے؟ ٻیٹ۔ وݙی خوبی ہے اتھاں، نہ سبزی ملدی ہے۔ نہ سبزی تے ہے پئی ہے، او سبزی والا ٻیٹھے پروں۔ ٻیا کیڑھی چیز دی کمی ہے، میکوں ݙسا ٻیٹ دے وچ۔ 50 روپے کلو ہے، 200 روپے لائی وچ کلو۔ 200 روپے۔ او ساجی 150 گھٹا ݙے۔ ٻیا کوئی حکم ہووے ساݙے واسطے۔ تو پیغام کیا ݙیوݨا چاہندے عوام کوں، بھئی تو سبزی گھنن یا نہ گھنن؟ عوام اللہ دا بندہ اتھاں حاجی رمضان کولوں گھنن۔ حاجی رمضان کولوں سبزی گھنن۔ ٹھیک ہے، تو آکھو تاں ولا۔ جلدی جلدی آؤ تے 100 روپے شاپر لڳ ڳئے۔ اللہ دے بندے آوݨ دی کرو، رمضان سبزی سستی ویچی ٻیٹھے۔ رمضان پیکج۔ رمضان پیکج لائی ٻیٹھے وے۔ مہربانی سائیں۔ ساوے کدو ہے نا؟ نہ، ساوے کدو۔ یکا نہیں، میکوں 100، 150 مݨ ضرورت ہے۔ ٹھیک ہے۔ بس ہک ٹرالی بھر ونڄی۔ بس ہک ٹرالی بھر تھیوݨ دی ڳالھ ایویں ہے، ٹرالی گݙی یعنی کہ چھوہر تیݙے نال میݙے نال تھیسن۔ نہ۔ ہاں۔ میݙے چھوہر حالی کوئی پتہ کائنی، میݙا حالی جھنجھݨ کھڑے پیا، جھنجھݨ کولوں بغیر ولا اڄ ایہو بݨاوݨا ہے۔ جھنجھݨ جیڑھا پن ہے۔ کسی بݨاوݨی ہے، پروں اتھاں موٹر فٹ کرݨی ہے، پچادھوں گھر دے چاول وائے نے لیٹ آلے، انہاں کوں پاݨی لاوݨا ہے۔ اچھا۔ میں پچھے پھتھا پیا میں۔ تے ٹھیک ہو؟ دوست پر تے ݙیکھ۔ امام بخش آئے ٻیٹھے۔ دوست اوݙے ݙیکھ۔ تے انڈے the rate ڳئے ودھ۔ 60 روپے دا انڈا، 7 روپے دا انڈا گھنسی، 60 روپے دا۔ جیڑھے جیڑھے دوست ویچݨا ہووے پہنچݨ دی کرو۔ گھنݨ اے ݙیندا 55 دا ہے، گھندا 50 روپے دا انڈا ہے۔ ایویں نا استاد جی؟ چلا وے۔ اٹھی پو، اٹھی پو، ٹریکٹر چلایا کر۔ تیݙے بھا لڳے سر کوں۔ ایویں نا کھیر والا۔ حق بݨدے۔ 10 جوان دے۔ صحت طبیعت ٹھیک ہے؟ وقت کیویں گزردا پئے؟ پاݨی لائے ڳئے ڄݨ ودھے تھیا؟ تھوڑا تھوڑا ودھے ڄݨ۔ مچھی کھاندا کھڑے کائے نا؟ کیوں؟ یار مچھی کھوا ساکوں وی، آپ وی کھا توں۔ درزی تیݙے کیویں حال ہن درزی اوئے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ہے۔ صحت طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ سݨاؤ کیویں کم کاروبار ہے؟ اللہ دی مہربانی، بہترین۔ اچھا۔ جوڑے دی سلائی۔